السلام علیکم، میں ہاں سلیم اختر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل نواں مولی۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوشحالی وے؟ تساں میݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن، مطلب گھنٹی والے بٹن ٹݨکی کوں ٹݨک کر چھوڑیسو۔ تے تہاکوں اڄ میں ݙکھیندا پیاں اللہ دے حکم نال ہک نواں ماحول، انشاءاللہ ݙیکھسو تازہ سرسبز۔ بندہ ہک ودے درخت چھنگیندا، اوندے کن ویندا پیاں۔ اوندا حال احوال گھنداں بھئی کیویں تھکا کھڑا ہے، سوکھا کم ہے، اوکھا کم ہے، کیا ہے۔ ویندا نہیں وداں ݙیکھاں۔ اے چاچا، کیا ودا کرنے ہو؟ جی؟ کیا ودا کرنے؟ درخت چھنگیندا ودا سئیاں۔ کیا کریسیں؟ ٻکریاں گھتیساں۔ درخت ٻہوں اچا چڑھا کھڑا ہے۔ جی ہاں۔ میکوں ݙیسیں کجھ؟ نہیں، ٻکریاں واسطے تے ٻالݨ صحیح بݨے۔ میݙے ٻکرے ہن، اللہ دا بندہ۔ اچھا۔ ہاں۔ چوکھے چھنگیسیں؟ جی؟ چوکھے چھنگیسیں؟ اے سارا چھنگیساں۔ اے ہن کہیں دے؟ اے ملک عاشق دا ہے۔ منگی پئے؟ کونا منگی پیا۔ اپݨے نہیں ایویں چڑھا پئے؟ جی ہاں۔ بھاویں تے تیکوں ولا کٹیو نہ ہے۔ نہیں کٹیندے۔ نہیں کٹیندے؟ جی ہاں۔ اپݨے بندے ہن؟ جی ہاں۔ اچھا۔ ٻیا ان تے کجھ آ ڳئے؟ نہ، اتھے ہی چھنگیندا کھڑاں۔ اچھا۔ جی۔ اتنا چڑھا وینے؟ جی ہاں۔ لمبا تھیا وینے۔ میں کھڑا، میکوں مل پوسی کتھاں بھی؟ مشکل ہے۔ مل پوسی سئیاں، چا گھنو۔ اچھا۔ جی۔ پتہ صحیح نہ رہ ڳیا۔ ٻکرا کھانے نا۔ چوکھے ٻکرے رکھی پئے؟ ہک ٻکری ہے، ݙو پڑھلے ہوندے۔ اچھا۔ ٻکری کھاندی ہے، بس آن ڄݨکدی ہے۔ کھیر چوکھا سی؟ بھائی چھانگ چھانگ، میں تاں مردا۔ ہک گھر والے آہدن درخت چھانگا۔ میکوں ٻیاں دے چھانگݨے پوندن۔ اپݨے ہن کونا۔ او میکوں ٻیاں دے چھانگݨے پوندن۔ دھیان نہ کرے، کوئی کنوں مار نہ پوے تیکوں۔ کرے اے نہ میں عاشق نوں میکوں نپی پتا۔ تے او پتہ کوئی نہیں؟ نہ، پتہ کوئی نہیں۔ اچھا۔ او لیبر تے ڳیا ودے، میں بس دا ڳول کے تے چھنگیندا پیاں۔ چنڳا دا ڳولی کھڑا، او تیرے تے دا نہ لا ونڄے ولا۔ حال تے کوئی تے دیر نہ ݙے ساری۔ جی ہاں۔ اچھا، سکول پڑھدا پئیں؟ پڑھدا پیاں۔ کتنی؟ فرسٹ ایئر the class ہے۔ شاباش، شاباش۔ تے درخت دی منجی کٹی پئیں۔ ہݨ ٻکری کدھر جاوݨے، کتھر ہوݨا ہے؟ کھیر ݙیندی ہے ٻکری؟ جی ہاں، کھیر ݙیندی ہے۔ مکھݨ جمع نہیں، میں پی وینا ہے۔ نہیں، پھلک پی لیندا رہنا۔ اچھا۔ جی۔ کھل شل گھتدا رہنا؟ جی، کھل گھتے رہنا۔ یا ایں گھاہ تے گزارا کرنا؟ ونڈا، کھل، لانگے۔ سب شے گھتے رہنا۔ وت وی او باغ دی ویسے ہے۔ چوکھے پھل ہن؟ ݙو پھل ہن۔ وت صحیح ہے، ہیں؟ جی۔ ݙو پھل والی ٻکری رکھی پئیں۔ جی۔ تیݙی اپݨی ہے؟ اپݨی نویکلی ہے۔ میں کہ والی وی۔ نہیں، نہیں۔ اچھا۔ جی۔ تے توں کیا آکھݨا چاہسیں انہاں کوں، ویور جیڑھے ݙیہدے پئن؟ تساں جیڑھے ݙیکھݨ والے وے تو سبسکرائب کرو، بیل آئیکن کوں لائک کرو۔ ٹھیک ہے۔ میں اتے چڑھیا کھڑاں۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ آہدن ساول متھے لڳے نا تے صحیح ہوندی ہے۔ تے ݙوجھا نا تہاکوں جیڑھا نا ہک ٻیا بندہ ݙکھاواں ٻئے کم کریندے ہوئے۔ کتا کہندے، کتی ہے، کتا ہے؟ اے کتی ہے۔ تیݙی ہے؟ جی۔ واہ واہ، اے کیا ماحول ہے؟ اینوں ولا ذری ݙکھا ویور کوں۔ اوئے، اے کبوتر ہے، کبوتری ہے؟ اے کبوتر ہے۔ مار۔ یار تے سکھا ہوئے سائیں۔ اچھا۔ جی۔ آپ کیسے کھانا ہے؟ مطلب آپ روٹی کھانا تے ایکوں گھیو کھانا ہے۔ جی ہاں۔ ہائے، ہائے پیار، کیا بات ہے۔ اے ہݨ اݙسی نا؟ اے اݙدے وے راہندے۔ ایندے پر شر؟ ہے نا۔ اچھا، جی۔ واہ بھائی واہ۔ تے کتا کہندے؟ اے کتا میرے اپݨے۔ میکوں نہ ݙیندا۔ ہاں ونڄ۔ تے کونی گنجائش ݙیوݨ دی؟ ݙیوݨ دی۔ اچھا۔ واہ بھائی واہ۔ اے چوکھے رکھی پئے کبوتر؟ کبوتر اے ہک ہوئے۔ آ کتھاں ویندے پئے وے؟ او اللہ دے بندے، کتھاں ویندے پئے وے؟ کتھاں ڳئے ہاوے؟ دکان تے ڳئے ہاوے؟ شے کھادی آندے وے؟ ہیں؟ شے کھادی آندے وے؟ میکوں ݙتی وے شے؟ تھوڑی جئی ݙیو چا شے۔ اے منے بی بی چھوٹی، اے ٻئی چھوٹی بی بی پچھوں ویندی پئی ہے، اے الویندی نہیں، او الویندی تے ہے، چلو۔ اچھا، چوکھے رکھی پئے کبوتر چاچا؟ جی، ہک رکھی پیاں۔ اے شتوت توں چھنگا دا چھنگیج ڳیا تیرا؟ جی، او شتوت چھنگیج ڳیا، ہݨ ٻیر چھنگیناں۔ اے چوکھے دا ہوسی کبوتر؟ اے 5 روپے دا ہے۔ بس؟ جی۔ تے اتنا سکا ہویا؟ اے سکا ہویا۔ پیسے تاں میکوں ہن کونا تے وت سکا ہے تے فل ہے۔ شوق ہے۔ ویور ایݙے ݙیکھو ایندا کبوتر، ایندی کبوتر جیڑھا نا سکا ہوئے، قیمت تے ہے کونا۔ تے ایندے مونڈھے تے ادھر آندے۔ تے ویٹ مار رہے تاں؟ ویٹ نہیں مریندا۔ اچھا۔ جی۔ سکا پڑا ہے شاید۔ سرسبز شاداب۔ اے بیبیاں چھوٹیاں ویندیاں پئین، شے کھادی ویندیاں۔ شے کھادی ویندیاں نا؟ ہاں۔ آؤ، آؤ سائیں، نواں شغل لڳ ڳئے وے۔ یار، آہدا جیڑھا میرا کبوتر سکا ہے نی، او مونڈھے تے اݙ ڳئے۔ ہݨ پریشان ہے، اتھاں آیا ٻیٹھے وے۔ آہا ہا ہا، ایکوں ݙیکھو۔ ہݨ کیا بݨسی او؟ وا پھٹا کرے سائیں۔ نپدا پئے۔ اے نپدے پئن سائیں، اے طریقہ ݙیکھݨا پوݨا نا۔ اے تے والا اݙا ویسی۔ اڄ صحیح نہ رہ ڳیا۔ انہاں کوں شغل چنڳا ݙکھیندا پیا میں۔ بھوت پریت تے ماری وی تاں کہ جی میݙا کبوتر، میݙا ولا سکا، اے تاں نپݨ دا پیا او۔ ہیں، اے تاں نپݨ دا پیا۔ ہیں؟ نپݨ تے نہیں دا پیا۔ واہ بھئی واہ، واہ، او تاں اڳاں تھیندا تھوڑا تھوڑا۔ جھٹ مار کے نپ نا بڑا۔ جیویں ٻلی، ٻلی جیویں جھٹ مریندی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ اے واقعی سکا ہے کبوتر او۔ ہے نا او؟ واہ، آہا، مونڈھے تے چڑھ ڳئے ولا۔ تیری کیا بات ہے، ہیں چھوہرا؟ توں ترقی سے۔ ویور، ہک کوں شوق کتی دا ہے تے ہک ایں کبوتر دا ہے۔ تساں کمنٹ ضرور ݙسیسو کہ اے تہاکوں کیڑھی کیڑھی شے دا شوق ہے۔ شوق ایہو جیہاں ہووے ویسے میرے ذہن مطابق۔ جو او درخت تے چڑھا ٻیٹھا آ جاݨا لڳا ڳئے، آرام نال نپ کے لتھا آندے۔ ولا آئی ٻلہائی اوکوں شولٹی نال مونڈھے تے آندے۔ آہا ہا۔ کیا بات ہے بھئی، کیا بات ہے۔ ایہو جیہاں ہووے ہیں کبوتر، وفادار چیز ہے۔ اے تے اݙا کیوں ہے تیرے مونڈھے توں؟ اچھا۔ کتی تے تیکوں بھاندی ہے، توں اوکوں تے نہ رکھی ودے۔ او پروں ودی ہے ڳنے اچ کتی۔ وت اݙ ڳئی، وت اݙ ڳئی، دھیان کر۔ وت ٻہہ ڳئے۔ کتی پروں آ ڳئی او۔ کتی کوں سپیشل ہے، عام ہے او؟ سپیشل ہے نا؟ اچھا۔ اے ٹھیک ہے۔ اچھا، تے ایکوں لا گھنے ہوں۔ اچھا، میں آکھیا شاید ڳل ڳئے، میں کھلݨ ہی پئے ڳیا، میں آکھیا ڄݨا ڳل ہی کھڑے۔ اݙا، ݙیہدے ٻیٹھن ویور۔ اچھا، او ویندا نہیں وی سر تے ٻہہ ویندی۔ کیا بات ہے سائیں، کیا بات ہے۔ دیکھیے کبوتر کے کرتب۔ میں آپ کو آکھ رہا تھا کہ کبوتر کے کرتب دیکھو۔ یہ گلابی اردو ہے نا؟ کتی تے نہیں ڳلدی، او تاں ول آسی نا۔ اچھا ٹھیک ہے، وت میں کنیں ویندا وداں۔